ڏيون محبت، وٺون محبت، محبتي آهيون سارا. جيئن ته اڄ اسان جي مطلب ته ايڊووڪيٽ ادا شڪيل احمد ابڙو صاحب جن هڪڙو ننڍڙو پروگرام ڪوٺايو ۽ ان پروگرام جو مقصد هيو سنڌ جي ثقافت. ۽ ان ثقافت جي ڏهاڙي جي حساب سان 5 ڊسمبر تي اسان گڏ ٿياسي ۽ تمام گهڻي محبت ڏني ادا شڪيل احمد جن ته مان ٻڌائيندو هلان ته ثقافت مان مراد آهي ڪنهن به قوم جي اٿڻي ويهڻي، ان جون ريتون رسمون، ان جي تاريخ ۽ سندن مٺڙي ٻولي آهي. اسين نهايت ئي شاهوڪار تهذيب ۽ ثقافت جا وارث آهيون جو اسان جي سنڌي ٻولي ۽. اسين نهايت ئي شاهوڪار تهذيب ۽ ثقافت جا وارث آهيون جو اسان کي پنهنجي مٺڙي ٻولي آهي ۽ اسان کي پنهنجو گرامر آهي ۽ الحمدلله ۽ اسان جي ثقافت ٻي به آهي. هڪڙي ايز ا سنڌي آهيون اسان ۽ ٻيو ايز ا مسلم. اها اسان جي انٽرنيشنل ثقافت آهي ۽ جيڪا سنڌي آهيون اها اسان جي پنهنجي ذاتي معنيٰ قومي ثقافت آهي. مهرباني.